الزول في الاول مازال نتكمل نسوي وكذا دي مسلاين غاف فوزماز نع البونسي نوالاش نافانا تيغتن ديال نسن 23 ثوفونت ولا مد بوغ كي مسلايا غاف وكاد كان قعدان يعني مستنن دي مغناسن دي نغماسن دي سرثانن دي مسلاين غاف وانشتكي ودات كان يسماون مشا امزوغون ديك السنه كنت سوق حتى شكون ثاني ذا مزوغو ياك ميد بدا كان وزمازا كي وكي موحن دابو كي تتوالي ما كان سيسي بدير لا سيريا كي لي زانترفيو واحد قيمة سمعنا من بعد كي دارني ياكو كذي الدول لما ميسمينا وبوزا مولود حمرانية الزهر بالسادي ذي يوسف الزوق ياسين دريسي ذا ماسيني صاحب بيد مهنا مامري كذا عني ومستان لوناس كمال كي مازال تو غنتكمل فاش كي كان عندنا وين مسلاي مشا تو دين فيون ديال ربعه يدسن ديون كاسين تبغى يدسن نتوالي مكيكي اتعدين يون يون هاد الزويغه سوق مستان عثمان بالسالم عثمان بالسالم زغمت ميس لافانا تيغاثن يعتد كان توغا غاثن سولغاس وكني غاتد صندقة غفين دي ضغانا سكي دي لافانا تيغاثن ستاشون غير كني زغام سندذ اما ثوغي ديالان لكن ثوغا يغال تمسول تاعي جدرميين يا سيرفيس سيكوريتي للجزائر قضن المحال عندها قضن ولاتي وشولين نعطي مثلا عندها وبغانا غادي ديالي كي اشما غادي يضرون دي لابانا كانت ولا غادي تموت القبايل قبغن ولا وين اصلا قاني قبايلين قيمه قبغن تسمى ولاش ان ولاش اشتكي وكين يدي زني دي شقاع السكين اثمان بسال مقاتي ولا انا تنكني لا غادي دي تيكو 5 اثمان تنميت ميختي دي فكا زغن فكره دي نسعدي ثانيه اثمان ازوف لك اثمان زوف لك الدراشيد سن ميرسي تي كيو 5 سن ميرسي نوان. أثمان أو يفن غادي نزغى نفهم يعني إذن نور فاني دوز نص كذا شو كي جانا تيدخل مرة إذن كي نرفان اي غرار فيها خاطر جي با لابيتود نهضر على كني مي سي كوا الفون الى قضيه سيتو ما يلي دار فو تلا الانتيليجونس داريا خاطر ثورا لا قرا نرفو كان خاطر نرفا نغ نرفو خاطر اوني رياكسيونير نو نرفا خاطر ثلاث سوايع عندها الى قد نسبق النرف ود نسفهم كرا نتمس تمزواروث سوا شوليناكي نجمعت مساوالا خدمن اجرا ومشطوح يوكن ادينين ذوال اكن الرونسن روحن ذي البطل ذي تمثال تيمون قار لو دوسي دو الاربعه نافيرات يوكن كان ادعوده نغفيد وثدر الدوسيه كي داخليس ماشي ذا دوسي جمال بن سماعي نو الدوسي ثاكي يعني تمثال تنتمس ذي تمورت القبايل ذي 2021 يعني الموثني يقموثن ذي تمورت القبايل امش ملان يعني الخساره يوكد يلان ذي تمستني يعني داغن الموت بقشيش اكيني مع المزيان جمال بن اسماعيل ça veut dire le dossier اكي c'est un dossier qu'on peut appeler le dossier de l'Arba Nature nar le dossier des feux de forêt en Kabylie 2021 وكي يسمى من الصح لو دوسي تاعي الا كنزرك الدوسي مثلا ذاكي غوري كورقينا استهلاكي اتصل للعباد ولا نرى ولا ذيك مكوان من الموت مقارن الموت من جمال بن اسماعيل سوا شو سنحكمن حكمنا السنه كان ذو ثني هكان بلانيفيان الموت كي بقشيشه كي نتا ويا اوكين بروف ني اس ام اس ني témoignage ni affirmation des services secrets ni message messenger ni message WhatsApp ni preuve matérielle ni preuve scientifique ni rien
ان ناسا ذكون ويك صرغن تمورت القبايل، ذكون ويك بريبارين ثمر غيوثني، ذكون ويك نغان لي 124 مور دي تمورت القبايل، ذكون ويك نغان جمال بن اسماعيل، ذكون ويك سخرغن تمورت القبايل، ذكون ويك روين كلش. حكمنا سنس الموت ويا 19 سنين ويا 29 سنه، ويا رثني فغن شو كان سعدان بالحبس. الا كنزرا كنا دا رشيد وكي ذا دوسي قرويه مرد دمض ميرا مقناش كي تونسينيون تاع لونيفرسيتي نفكاي وحدس اتسنت تصاوض وقيل نيك 15 لي زافير وحدس. اما ستان سفيان وعلي مثلا جو بونس سي سون دوزيام بروسي اكثر قلت كاع ثلاثه يمديك. ولاش تدرت ويسعني راه محبوس الموجود سا نيكزيست با. جو ديفي كيكونك دي تمورت القبايل وثيتي تسطيف ارجيجل من دهدر مازال تخدم تقبايل تروح ذاك الحال ميد النصريه شعب تلامذ تروح علي كابيل دالجي علي كابيل دلا دياسبورا وروح سقسي يون الناس اسكو تصنغ يون ديال الحبس نا يون ينفع نا يون يسعى دوسي ديال الموت اكديني نوك نسن يون ناقصين ثلاثه واش فاهم كاع تير اكينين جامي خما الحاجه شو كانوا قاد غاسو بغار دونك رفويا كين يسد يوكي وان شتاي بس كذا شو خدمن الحاجه ثين كيروتيزن دي قولت واش ولينا كي غتسرود بغانا تسرود خاطر ظن ديال اليوم لو كان في مثيناكي زران تكن دريان ستيلا واش خدمن ولا شوا ديكرنا دي فكي قادو مساكن عقلي ولا غدي دوسي الا وان دا لي دوسي ولا خثن دي دونيتي وطون كافوكا ما يلي تايما تستزرات ولا ميسي يخدموا الفالطا اتسرو اتسنغني اتقيم خالد مي موتي واش وليناكي زرانا كنت دريان سن ولاش ذا شو خمان الدراشي يقول يا زندي مطي وكينا سنتو زمر غير ديني سي با اون سيكسيون غير اون كومباني تشكان انا ربعه ثلاثه اللي قهدر لونغاج ميليتير شكان دي باتايون اي دي فورس سبيسيال شكان لي فورس سبيسيال يلاق ماشي كلا تشغل الكوراج الا قد سيدي تكتشيني صافي دير ذوني كليك تخمم صافي دير وكذا كي ورحنا ايطاب بار ايطاب. الميساج اللي بغات تفكر عبد الرشيد خاطر زرغ بليك اغتسلم الخساره وثراره الخساره وثوهراره اي تغلفوض سواي النظام زعما غير غلفها هكا النظام ذي العقل كان ينسى ذي التصرف كاع كان يتصرف كاع ذي لا كولتور بوليتيك نا يغيف كان نخدم سي الباسيفيزم ماشي د لا فابلاس خاطر وكاين الحبس دوبي 2018 على الساعه سي با اون كيستيون كون فاب فرنسا وما ادراك صغير من 60 العباد خما لي زاتونتا ديو باتال اين راك منك تبروفوكين الغاشي الا قالها ونبغى راه تصدروا الفلطه اي وزن غير ما تفهمنا خاطر سوريا يقول ما دير غاري ولا كاع سيرين داك الشيء يساوني لا فيولونس ونساوى لا فيولونس كون حدوث ربي مش قارن نقل غاد نقارك كنا هثني كساسو سما نيك سير تيكتي وين يمون قار لا لوت باسيفيك مي الكاز استوض مسكون دانيا مراد رشيد يخدم يشماك
اتكشمط سا خميس استوضي اللي سا خاطر تنتقد دي فيسبوك سنبيض ليا تخشيش 17 سنه بوين سي داخل البخام سي داخل البوسو اش نتكسر لي ليسونسيون قال لك خدم ترونسبور سي ودا نشتني ساعه دات تشنورا ونسان اتسوى ثلاثه لعيبه كونداني امور ديوث لا فامي هادشي كاع دار كازا ينفو غادي يجربها برا واش سوى الناس تزدا ثقه ناس دا شارع هادشي يقيم 36 وسوايع عند البحر ثابتو تسوق الناس تخدم ولا ذا الكعب تتكش من الروس تكش من الروس على بيسين على السبور ما لا سوى التمغار داخل الكوميسارية تكسب تليفونيت مطوط اتوالد تليفونيت داخل سونز اوكين اوتوريزاسيون جوديسيير تتبع لي زافوكات في الصبخه ما تنتبعش لي تجيب استفكر ميكرو من نعيم صالحي غادر قبل ثم ودي سان ديبوتي غام سيناتور كاين لا مورت القبائل كي ستان كونسير صافي دير اي توثق اي تسرو اي تنفو اي تحكموا في الموت صافي دير تكنيكمون تنغضيه اي تسرغض اي تكسر توت فورم دو ديفلوبمون ايكونوميك ويد تسغيموض العباده يدي تسرقمن اي تو تاتون اسكو لي جون تقيمنا كاكيني جامي سا نيكزيست با الا قد سدن الا قد فهم انت مسالتاكي ولاش دايني كوارن تدو يانا غاثمانة ذابو غتزيغين سلوايس تنتوالا ضد الجلفة يغاضي شي ضروري كي فلسطينيين دي غزة. يخدم كثر néanmoins c'est une guerre de territoire تبان néanmoins تبان il y a un groupe qui a pris des armes كشمنا داخل l'état d'Israël نغان 1200 personnes néanmoins تبان c'est une guerre قال غالا نواد دواد c'est le contexte néanmoins Hamas il a pris des armes il est soutenu par la Turquie par le Qatar il a des milliers de locaux sur Israël il a pris des soldats israéliens en otage néanmoins la guerre تبان لو كنا on n'a pas attaqué des soldats algériens d'Arachide ولا شي قبايلين ينغانا بوليس ديال ليستوار دو الجيري ولا شي بوليتيسيان كابيل دي دونيتيس يسول دي وكنا ذن غنويه ولا شي موفمون بوليتيك كابيلي قران البومبا داخل لايروبور سا نيكزيست با وكنا تخمض نشتاقيني دي ثمورت لعيباديس ظلفن جوست هاد مسلايت نسنا دا عيشنا دي ديال الناس تصور ذي الغاشي من الصباح من الدين قلت تولي غتابعها ولاش نسود سولنا الغاشي في حدايا 16 سنه اش تصور انت اللي قد سمتها السنيم ذي اللي دايره ذي الكوميساريا كنت تخدم مال البوليتيك هو الكابيلي شنو كاين كي اون ليف لي دروا بوليتيك اي سيفي كي طون بوبل تقشيش 16 سنه j'ai eu des témoignages il y a des filles et des garçons de 16 15 ans سبارطاجين دماطو بدا ايت منقلات وكنت غاش جريح وكذا علاوه لفات اختار من بالك اون سبيساليتي ديال اليونيفرسيتي نهضر جوج نتساوي هي هو التسنيم وتخدم على البوليتيك وكل الا كتقدر من الضوابط الوطنيه الاسلام والعروبه il y a des parents دراج كيف يزرانا لا في حداين النار في حداين سوا كونداني 29 سنه الحبس ارثوره نزرا ندل ارثوره ولا شو كزرا ندل ارثوره جو دي بيان ارثوره ونزرا ندلت نزرا بلي كل ترى ديال الحبس مو نزرا ندلت مي اون بارل با باسكو on sait pas on veut pas dire des choses
روح لنا مولا نسا وزرانا راه ندالات. جو سي بيرتينامون زرانا ندالات. ils ont condamné مولا نسا ديال الحبس. une jeune fille condamnée à 21 ans اكثر ماشي كتيالي 3 ايام. كون لاباس خمنا سا دوسيي ils l'ont condamné. مي الجهاله تاعي ما دراش واه. خدمنا باراج يظلي بوين دي زونيتي سبيسيال خدمنا باراج. ils ont créé l'encombrement sur toute la ligne. ولاش طوموبيل جي دو témoignage قال نود تجيب كواغطك اي دي كيستيون د باساس. هي انت من الاربعه شكون باباك؟ يون بابا سي ان غرون مجاهد سي ان غرون ماكيزار ديال لا ريفولوسيون. انت دينا التيمونياجي إنيك في راس الكواغ في راس كلش. إنيك شكون هو باباك؟ ماشي واسم باباك شكون باباك. إنيك بابا ستا ماكيزار يموت في العالم يقال في واحد. إنيك فغا ديني غير العجب مزرغ باللي شكون كيخسر سي الروايت راجل. ils sont dans la provocation. جعلنا بيك ما تساعد البوفوار تساعد كلش. غلظن وزرغ بلي غلظن مليح. إلاق بالك هاث من الانحراف القبايل يقلان. il faut qu'ils appellent à la raison avant que ça soit trop tard. Avant que ça soit trop tard. Il est impossible تكمل لي حاله هكا ونقبل راه نمحو. ماشي حاله ما تمحيضيك جو في رياجير. سي inadmissible. ça veut dire اي تمحوض ناخذ اي تمحوض ناخذ سي بون سو اي تمحوض ناخذ نتقارا. ça veut dire غور كي لقيت تمحوض الا لقيت تسنكرو. نو سي با كوم سا. heureusement غليندا فيك اون إليت كابيل عطاسي تتكريتيكينا مي تسالي عقل مليح. تسالي عقل مليح. ولاش كمزرويا. Je défie n'importe quel historien. Un pays où il y a une telle répression et ça n'a pas de à la violence. Et aucun une violence urbaine d'émeute. Ça n'existe pas. Mais à un certain moment, non. On a vu la réponse à la grève. Hein. La grève a été suivie à 100%. Et les la grève, c'est qu'ils sont convaincus malgré les menaces. Mais les Israéliens sont convaincus. C'est un message. Où je sais pertinemment s'il va y avoir un appel à la grève à toute la Kabylie, il y aura un taux de participation énorme. إلى أدسلن وذر نظر. تدميتك أثمنة يكشم الداير فريد بوشامات سي مارساي فوالا. عيد سلم وي. الزول لك فريد. الزول إجماع رشيد الزول عثمان الزول مس فريد. فريد تلحق تورا يبدا دمسلاي عثمان يفكد لحالة يدي ضغنا سكيد لابا نثيرة ذا 16 اونفير إلا بلو سندذ أماثونا قاب جنرال مشى
إغالا اللامان مازال سما كاين لامان يان الحريصة في سنويا في كوميرسيا كنيع مام برنامج تيماثين محباس لان تكرا زيتي كونفوكي فين دار ديبون دي سالن او يفان تشينا دنا شو تسمور لينك جاكي دي دونا كذا لافانا تيغاس أتيا وفيغ دي السنة كيما أجمع رشيد ذي مدوكالين في دي صور الأخبار مي هو يمكن أن تولي على تخي بريزون سور لي ريزو مي تبع في الولي نون malheureusement صحينو يسعمي ذرا هذه لير بلو بريزون جو سوي سو تريتمون فاهمة ذا شارد نيني البطل اللي ساعدين تورا في ثمورثنا يمكن يسال يوث نداوسا كذا مسيحي لا تظل غا كيدير سال يوث تراوسا نيغاس اهاث او فانا ربي si سيدي الأربعة ça sera j'aimerais peut-être ça va rester comme un slogan pour mes amis pour tous les militants أهاث الأربعة نتيجة sera le tombeau de ce régime algérien خاطر ذي البطلة ذلك مالد فرنت لوين شي مثيل أذكرون ترى في ثروان سنت يرنا أثن سبتن دي يغال لما نسن قرعان دولتي لوين يعني تمجدنا غير ثروان سنت يعني ce régime est un régime fasciste et là je pèse mes mots parce que en psychologie on peut interpréter mais il ne s'agit pas d'interprétation c'est des faits réels. C'est un régime fasciste qui est en train de porter atteinte à des vies humaines, qui manipule, bien sûr. مثل ما دنو على فين يضان مثلا سلم يلان ذرقز وصادف c'est un juriste يسنك l'homoradien ils ont manipulé كل حالة يدين c'est du machiavélisme c'est du cynisme سورة يغلي البطل غا ثرونا سلامة vraiment du fond de mon cœur que ثيدي أتسوغال في اللسن قامش تفخت أتطف وين تيلدين السلامة الأربعة هي historiquement, moralement, politiquement, philosophiquement, ça sera le tombeau du régime algérien. Voilà ma pensée profonde c'est-à-dire mais voilà رسالني mais voilà أمش حقرن ثيلاوين اللي ثيمثلني يديفرن غير ثروانسات تدمير كيفانيت الدغال ما استنات ما تنيض باللي لا كلاس انتليكتويال كابيل اللي طري ساج كور هذا شو ازما تفكتشي دي زن اي لا كلاس انتليكتويال كي انت خاصهم دي زنان خاصهم دي ام كتشيني ما كيتخدم ذاك تخدم دا ميساج شو الساغه ادخل من لي زانتيليكتويال وندي هضرنا خطر quand même c'est une ville de plus c'est une région de plusieurs milliers d'habitants qui ont fait grève. Là tu as des sections entières de lutte antiterroriste isolées pour des gens civils. C'est un bataillon complet et une région encerclée, une région civile. Je dis bien civile. Le RCD vient de prendre la parole. C'est le moment ou jamais. C'est vrai, il y a le khouf, il y a le mais cette grève-là, c'est le moment. Les chanteurs kabyles, les groupes de chanteurs, les écrivains, de prendre part. C'est le moment. Il n'y a pas un autre moment. Là, Agdoud, il a fait grève générale. Agdoud, il s'est exprimé. C'est le moment ou jamais que notre lutte va à l'apaisement du côté pouvoir algérien. Et on commence par la raison. C'est le moment d'appeler à la mobilisation de toute la Kabylie et de tous les Kabyles à travers le monde. Il y en a dans tous les sens. Quand je vois des personnes, j'arrive pas à exprimer le degré d'injustice. Mais tout ça, mais même les églises, en Kabylie.
جوستومون الا كان باعي مسيحيا اللي قباليا تموت القبائل اللي يدي ساون قناه فغون هذا من تدي وتد الشكينه فاش تاكي جوستومون فم ذا تمزكيدا نا لي زيكليزي اللي تموت القبائل مثلا تشوف لينا طاس يغالا دانيا مينوت وخرنا كاين خان بغانا دينينا بوه مي تاكي دينا سالم عثمان بن سالم عثمان انك بلي وغادا بوهني وغنحس حرمنت وغنوا ذي مسيحيين مساكين اثناء ازمنه كفونا وال كمل وليك عثمان وكي يا شيوان. Mais c'est ça, c'est que eux, ils doivent frapper tous les fondements de la Kabylie. Ça veut dire la terme de la cité, de la laïcité, du respect de la liberté de conscience. Tu vois? Donc, à un certain moment, c'est le moment ou jamais où l'élite kabyle va parler. Ouais, Il a pour la Kabylie. c'est Qu'est-ce qu'il peut faire de plus? Il faut aller au foot, Bougarik Touassinen. Il a, c'est le moment ou jamais de répondre. C'est le moment ou jamais de faire des actions. C'est le moment ou jamais de faire des galas de solidarité avec nos prisonniers. C'est le moment ou jamais de faire des galas de conscientisation. Il faut qu'aucune scène ne va passer sans parler de la situation actuelle en Kabylie. Toutes leurs interventions médiatiques, normalement, ils doivent commencer toujours, mais oui, sur la peinture de Vinci. C'est le moment de dire et de commencer. تنمية عثمان شفت والله شي فاقد ذو لقا ماشي حاجة ساكم تكين تموت القبائل ودغليان كان في يونموس السرثان كان بوذ ما هناك كان لي ميديا كالك كوراجو كي يدفن يديك فونا اول ما شات انا يك كي دينا عثمان يك لي توت لي كوش لا سوسيتي اما ذي مسلمين اما ذي مسيحيين اما ذي اما ذي سرثيين وكذا تمن البوليتيك اما ذي زانتيليكتوال لي زيكي الا خد هضرنا هكا فريد. Je suis tout à fait d'accord. La question politique de la Kabylie, elle est définitivement posée. Elle ne doit plus être un tabou, surtout voyez, à l'envers des maintenant, c'est à l'endroit de l'ensemble de l'élite kabyle, ce qu'on appelle l'élite kabyle, à savoir عندنا ذا شو ثن غير واش السلامن غير فاش تميزن. Personnellement, dans toutes mes positions publiques, j'ai toujours fait appel à toute l'élite kabyle, à Knvronilin, la question kabyle ne doit plus être un tabou. C'est la Kabylie qui souffre, c'est la Kabylie historiquement qui a porté l'ensemble du combat de la démocratie, de l'identité, le combat, la digue contre l'intégrisme islamiste, c'est quand même la Kabylie. ودنشوغ على ليك غافي سنفرناكين يبود الحال يركزن تلاوينك تاع ناس تمثلت تقبايليس ذاغني tous les pans de la société, toutes les catégories sont touchées, sont menacées. Comment ils ont brimé le monde de la culture, comment ils ont brimé les cafés littéraires, comment ils attaquent les éditions qui sont jugées un peu subversives. Dernièrement, c'est le cas de l'édition Coucou, qui a été brimée aussi. مثلا يوم سعد لي يمون سواد سلام حقرنت وزميرة دياس وزميرة كندا وزميرة ديال ما يروح هذه مسالاج زي جدرمين الاثي قبلا ماشي اليوت يعني دونك ايش بايد ربي الى قلق ذيلك ادير افوس المعاونه غير تمثال تاعين تقبايلي كي اتاكي دون سون ايسونس دون سون هيستوار دون سا فيلوزوفي دون سي فوندمون لاغني يشبايد ربي ماشي ذات الاربعه كان اريغ ذندا تمثال تاعين محبس نسن فحرمي ولا سناوين ذوك وكيد الحاجه داغنا غادي في كنتيساس اما روفان
نورمالمون الا قضيتو دارينا كل رشا اذكر نتورا باسكو ثانايا غاك تمثلت. Et encore une fois, je me permets de mettre l'emphase sur cette question. Il s'agit de la Kabylie. Je suis désolé. يقال ديون بوال وسلويني قديم من فرنسا. شفت في الساعة رشيد جاك شيراك. يجد أول يسعى المعنى يعني on peut le connoter la terre brûle quelque chose comme ça, la planète brûle et nous regardons ailleurs. La Kabylie brûle au sens propre et au sens figuré. La Kabylie brûle et nous regardons ailleurs. L'exemple de Raza, il est édifiant, mais en général, il y en a un chef-d'œuvre à faire maintenant. Je n'ai pas de leçons à délivrer à mes frères et sœurs kabyles, loin de moi. Je ne suis qu'un citoyen parmi d'autres. Il n'y a pas d'avenir dans une Algérie arabo-islamique. Et je ne sais pas, par opportunisme pour certains, par calcul pour d'autres, par, je ne sais Par pas, peur, par par peur corruption, aussi, par peur. par peur. La peur, Oui. certainement aussi. سي دوماج مازال غنتزين في النوض الجزائر انت تكزميت عرفتي نسلمت في التساينس سي لاغمي ذا الدراع تسموه حقرانيت سعان البترول سعان الاسلام غوليجيون ديتا il manipule par l'islam نبغيتي تزوليني عدان الى كابيلي تقيم وحدس ثورا مي هو ياسر ربي غادا خسر غاين دي مديرن يرنا نكوني نتيك صار تدرينا انا ما كنهبل يشبه ربي نبض ريوث تيزي ومزروي. Nous sommes à un moment de l'histoire and nous devons prendre définitivement position. إلا نحارب في ثرونا نحارب في فكلنا نحارب في مزروينا غاي رشيد. C'est notre histoire qui est en train de basculer, c'est notre identité. Justement, la Kabylie brûle et nous regardons ailleurs. ثاني هي ثاني تكشمدي غور نعطوها غير سيكي اسمنا بوزار ولم تمر لي ثمان بسالم اكد فريد بوشامات ثورا ياسمينا اثن ثوالا شو دي غانا سكين دونك الى الحريص في اكني هاف لا غريف كي وتكميلا نعاود وتسغا تموت قبالين شو تمر لي ياسمينا لكن ولا بليك تفنخ تساونت ديال 4 سي اكزاكتومون سا vraiment c'est quand même extraordinaire quoi, c'est-à-dire ولا تلاوين في ما فينا كي بولاش يروح ندير البطل كونداني مور ديال البطل ولا لا même pas ديالنا. C'est une histoire extraordinaire ça, c'est une histoire de fou. Et puis on s'attaque à ces femmes-là. إلا قرا دفرونت تكسنت لي بورتابل ils empêchent, ils intimident les transporteurs, ils intimident les commerçants qui veulent faire grève. Enfin, en tout cas, s'ils cherchent la soumission, là, pour l'instant, ils y sont arrivés. Par la terreur, hein, c'est par la terreur qu'ils y arrivent. Hein. La preuve, c'est que, quand même, déjà, les principaux concernés, ils essayent de fraude quand même. Et elles sont totalement dans leurs droits. Complètement dans leurs droits. Et elles, et leurs enfants, et toute la région, et toute la Kabylie. Mais qu'est-ce que c'est que ces histoires-là? Qu'est-ce que c'est que ces façons? Et puis il a pas de sous en plus. En plus, il a pas de sous. Ah ouais. Non, mais qu'est-ce que ça veut dire, ça? Ça veut dire qu'ils peuvent faire de nous ce qu'ils veulent. Non, je suis désolée, ça peut. Adden, tu dis ça. Comme il l'a très bien expliqué, Atman. De toute façon, c'est pas une histoire qui date d'aujourd'hui. Hein, c'est même Michel Médessa. Hein. Ils ont l'habitude de nous assassiner individuellement, collectivement. Ils ont massacré la Kabylie. La preuve, hein, tu vois. Maintenant, tu te retrouves à... Et j'ai même entendu parler même des policiers, des femmes policiers. Elles vont les empêcher de réclamer la justice pour leurs enfants. Mais ils vont rappeler que il ne manquerait plus que ça. Ils sont capables de tout, nous, hein. Nous, ils sont capables de tout. La question, c'est nous connaître jusqu'où on est capable d'aller. À Kegi.
À chaque fois les trucs. Il y en a, il faut pas croire que ils vont épargner les uns les autres. Hein. Et les uns après les autres. Ah, ceux-là, le Mac, ils l'ont complètement, et puis sont tous en prison. Les souverainistes, ils ont tous l'épée de Damoclès au-dessus de la tête. Si jamais ils parlent, ils se retrouvent en prison, impliqués dans un meurtre ou dans n'importe quoi, hein. Ils peuvent inventer n'importe quoi. Les juges, ils valident. Je sais pas comment elle a fait la juge là pour valider. On lui donne une liste, on lui dit voilà, t'es condamné à mort. Voilà, le gars, il était même pas là. Ben ouais, valide en appel. Elle valide. Elle valide. Les journalistes, ils valident, enfin certains, notamment le Halilet. Mais parce que légitimer ça, il va le poursuivre jusqu'au dernier jour. Dans l'histoire. D'ailleurs, j'ai beaucoup aimé la façon dont Yassine Delissi l'a directement interpellé dans une émission avec TQ5. D'ailleurs, il a pas idée avec quel comment vous pouvez valider ça comme ça, avec autant de légèreté? Des choses, c'est pas des êtres humains. Indépendamment de la Kabylie, indépendamment même de l'Algérie, de tout ce que vous voulez, humainement parlant, on accepte que des innocents ils soient condamnés à mort, que leur famille elle soit martyrisée. Je ne sais pas où, à Chilef, je ne sais pas où, ils se retrouvent à faire des centaines de kilomètres pour les voir un quart d'heure, et nous ils sont dans les cellules des quartiers des condamnés à mort. Non, mais on peut. تلاقي ما نقبلت تلاقي ما نقبلت ما نقبلت نخلال أكثر بوانج تلاقي. Parce on peut pas être méprisé aussi ouvertement que ce qu'ils sont en train de faire là aujourd'hui. Et encore une fois, j'interpelle encore une fois les pseudo-élites guinéens. Hein, je parle de ceux qui sont dans la diaspora, hein, je ne parle pas de ceux qui sont en Algérie. Hein. Ceux qui sont en Algérie, ils sont dans la même situation que les avocats, que la population, que les militants, que tout le monde. Ils ont des monstres. C'est de la Yvette qu'ils ont. C'est pas des gens qui les gouvernent, c'est des monstres. Bon, ça, on l'a compris. Mais ceux qui sont à l'extérieur, Wiggy, ils sont comptables devant l'histoire. Et ils sont responsables. Autant que l'État algérien. Parce que quand tu ne dénonces pas ça, un truc aussi énorme que ça, moi, je suis désolée, je considère que tu le cautionnes. Surtout quand tu es une personnalité politique ou une personnalité artistique ou une personnalité intellectuelle ou encore, à plus forte raison, un journaliste. Alors, Farid, Yasmine, il n'y a personne qui est épargné. نرد باللي نساوني كراي مسيحيين نقدر نهضران الديني نبوه هاشو كيس نضرونا كام مشى وزمينا وحنا ما كنا قادنا عن في كونفوكين لا بوليس لا جوندارميري يسنا لقني زيغليز وفينا مي بان كازالن الا كان يسالني تشيني فريد نظن يسالن. Écoute, Issel, oui, je reçois comme ça des nouvelles par-ci, par-là. Pour l'Église en général, Arachid, il y a voilà le grand tabou hein, qui entoure la présence de l'Église. Hein, on va dire le prieuré de l'arabo-islamisme, bien sûr. Et Messihiyin, si tu veux, ils ne font pas dans la politique, ils essayent de ne pas trop faire de bruit pour préserver un peu une forme d'intimité, une forme de piété. Mais dans l'espoir de garder quelques petits espaces, c'est-à-dire مش les petits espaces وتنجينا تمزقيدا واضيين ورجين سومانس سومانس تروحوا لنا تزالان دينا دونك qui est ciblé, c'est tous les espaces susceptibles d'être des espaces libres qui sont en train d'être brimés, jusqu'aux églises, justement. Jusqu'ici, les églises ne font pas de bruit, etc. Mais dans ces milieux chrétiens, il y a aussi une activité culturelle édifiante. C'est un lieu de liberté, bien sûr, c'est un grand tabou de casser déjà, c'est la liberté d'expression, c'est la liberté du culte, c'est le vécu laïque de la Kabylie qui est touché aussi. Au fait, le Hukuma al-Zahir, c'est le KGB, je dirais, multiplié en exponentiel.
زرانا شو خدمنا. Tout espace de liberté est dans leur viseur. ثولا المسيحيين داغني كلا تشوك دي داغن لان ويدير ولن اطاسي ديفيرونس تمورت il faut le dire سميتها لاقنا كل les églises et puis il y en a qui sont régulièrement harcelés harassés par les services تنادين في اللسن même quand ils font des réunions dans les maisons parce que تقسيم مسيحيين تجمع دي خامن tellement les églises غلقنت et ils sont surveillés داغن زرا il y a des top داغني لان يشكم من زنوزو ينتن. Donc, c'est une véritable persécution. Hein. Ça nous rappelle dans l'histoire de l'Église les Nérons, les grands empereurs qui persécutaient nos ancêtres. Donc, l'histoire, elle se répète. Mais encore une fois, c'est la Kabylie elle-même, dans son essence, dans son cœur, dans sa liberté, dans sa laïcité, dans sa démocratie, qui est visée. Et bien sûr, c'est un gros morceau que de s'attaquer à l'Église. En même temps que l'ensemble, bien sûr, des militants, des associations, des écrivains, des artistes, toutes les catégories sont visées par ce pouvoir. Donc, il peut il a اميون بومدان ايوا هذا قبل انت سواع ثدي ولا قال انا نستحي نسمنو دين قبايليت il faut finir avec ce complexe. Je pense que l'Algérie a vécu avec son système يبود الحاله قبايليه كثيرا ادلهون اخمنا تقبايليت اثني هيك شمد موراد حمامي ثورم ثاني مثل توليم يذنا موراد اول بوثيد غافين دي ضغانا سكيد لافانا ثيغاثن ستاشون فير سلخميس شو اذا وليك نعتمر لينيك. C'est la dictature, c'est le retour à la dictature au sens propre du terme. C'est une fuite en avant. Nous avons construit une petite démocratie pendant 35 ans. Nous avons payé très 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 cher ce combat. D'une nouvelle équipe, un nouveau clan, ils veulent le retour à la dictature. Le retour à la dictature ne va pas réussir. Nous sommes au 21e siècle. Le monde il est devenu un village. Ils ne vont pas réussir. Et l'exemple de cette horreur, c'est le summum c'est le summum de l'horreur d'un autoritarisme, d'une nouvelle politique qui fait peur. Elle fait peur إشاب, elle fait peur إيوه هيك اللي تستخدم المام. تنمير ثمورات تنفكد اوليك ثمورليك تغاد زيرو ما لونا ديك شناتي نرنو نعمولاش انا حبس ديني ما والو نقارو ياسمينة الى ونا ساتي دغنوض. Écoute, دينير درنوغ دينير كان إلا أسنف كل كورة جي وثمثنا يستمثلنا يقلن دي ثمورث إيوالا شاقين الأربعة ثلاثين يتواشو لينا قين الأربعة ثلاثين إلا قد نبدنا الغرسن. Vraiment, il faut qu'on s'exprime, il faut qu'on se manifeste. Et c'est pour ça que je tiens à te remercier encore une fois avec ton média qui a assuré quand même l'information. Et ça, c'est vraiment, c'est tout à votre honneur. Et voilà. Et puis, par exemple, دارنتيك إلا قال نتو دارنتيك بلي الحباس مازالت نتشارن سويقا ذاك النار. C'est-à-dire, en fait, il n'y a pas que la Vanetelaten, il n'y a pas que le MAC. Tout le monde est impliqué, tout le monde est concerné. Athana Segui, j'ai appris que Mohamed Tafalka, qui est un bonhomme adorable, qui a reçu tout le monde, qui a ouvert son association à tout le monde, tout à fait. de Saïd Saadi à Farhat Mahni, à tout le monde. Donc, et alors, c'est quelqu'un qui reçoit tout le monde. Et ben, il est placé en mandat de dépôt à son âge. Al-Ghazi, l'œil. Oh là là. Qu'est-ce qu'il lui reproche? Placé sous mandat de dépôt à Coléa. Madani Mzarag est une personnalité politique. Voilà. Il est passé à la télévision, il je ne sais pas combien de policiers. Le gars, il est personnalité nationale politique. Il est protégé par l'État. Là, je suis la démocratie, la laïcité, c'est tout ce qu'on peut lui reprocher. ياسمين فكاد يسالي كي واحد تفان كان في كياس دويلتا كي غنوقو نغفير ولا تلمو ماشي ديو الثالث نتوث ياك واحد تفان كا
voilà. زيغة مازالت الحبس كيما غان ديوغالا اثواشو تيستي فرنسا شحال نويو هنايا ثورا اثني يفادو سالي كيدنا ياسمنا ثانتو سو موندا ديبوزي الحبس نقلع داني نسحس فطاس طاس افاري دينو الى اونيفرسيتي دارنوض. ذا ولدي دوين ولتنا ياسمينة. Ce pouvoir, au fait, il a pour stratégie une stratégie fascisante. Il veut en finir avec toute l'élite kabyle, avec toute expression vivante kabyle. Merci de ces voilà, c'est vraiment mon souhait et c'est peut-être c'est une inspiration historique. L'arbre sera le tombeau de ce régime parce que s'en prendre comme ça à des innocents, à des mères de famille innocentes ou saintes de Soula ou Yargan, ils se permettent même de harceler des femmes et alors je vais le rappeler à un moment de l'histoire. L'histoire se répète avec Rachid, c'est à Front National que le général Rondon, au fait, s'est attaqué en 1857 avec Farman Soumer. Mais j'ai envie de dire aux généraux actuels de l'Algérie, vous n'êtes pas le général Rondon, vous n'avez pas son envergure, vous n'avez pas son savoir-faire. Les généraux qui gouvernent l'Algérie est une mafia financière et j'en passe. La résistance kabyle, elle est séculaire, elle est millénaire. Il y en a tilawinagien, يكون يقوفلن استغراثين نسنت سوسيال من نسنت سومجد نسنت سلام vraiment c'est la fin de ce régime et ma solidarité entière avec tous les prisonniers لان ولا شاكي ثورة تيثا يعني تيفيدين تيثا مازال كاميرا مازال ويير اثاني مثلا واحد تفرت مغند فلاس ذي حقار الحكومه يجين في غرينا داغن الى قبايلك الى اتزدين نسعى يون قسوين تقبايليث الى قندوكل سلقبايل غف ثمورثنا تمور تقبايليث ونسعى ثمورث النظام c'est le cri de la liberté et c'est un combat philosophique existentiel. C'est notre existence qui est en jeu et la vérité vaincra de toute façon. Hein. L'histoire nous l'a enseigné, elle se répète indéfiniment. أكن قصح الثيثة أكن داغن ثبت ثيدت من نغنا داغني ولد مازال أن ترقو. L'Algérie, elle est fondée sur l'arabo-islamisme, elle est fondée sur une mafia militaire. Il n'y a pas d'avenir avec ce pouvoir, avec cette Algérie. زواجي ذا ولي واجد ما رشيد. كاتمان ولي كنت قرا. اولا قالوا الدراشيد نكينيا j'ai pas envie de disparaître. Absolument. Absolument. Il n'y a pas de souci. Je veux dire, Manson, Nikini, j'ai pas envie de disparaître. Et de deux, c'est pas envie à délire dans le carcan de l'arabo-islamisme. Tout à fait. Ouais. C'est du réalisme. هذا عيشار dans les ténèbres, هذا عيشار الظلام, il vaut mieux de ça. Donc, soit d'Aïchar d'Illi comme il se doit, non, ça comme il se doit. Ok. Jusqu'à un dernier message, toi, je suis toujours, je pense qu'il a un coup sur la guerre, ou là où on arrive, ou jamais, un souci, حالة من السمية أنا دفعنا رشيد في الحدث. Voilà. Je le dis, je le répète, il y a un seul problème, c'est le pouvoir algérien et sa politique catastrophique vis-à-vis de la Kabylie. Ça, celui qui n'en parle pas, celui qui le cautionne, eh ben, il en est complice. Voilà. أولي ونديرو أيما رشيد تيغرينا يقبيلينك مرة هذا تزدين ماشي حالا اثلا 4 ثلاث ناري قبل تمثال تاكين يبيد الحال لا رشق كنت مرتقبيليث ادفتن افوس تجمات ارث واشو لينا جي محبس لغني اولنا محبس مره
ام كاميرا ام دام واحد يغاف دمغن ثمدي ثاقي اوكي ذراش تولا الشكويلات يتواحد السن غيرنا غير القبيله هاد جدين تنمير ستيماكس بوغاد دايا. اولا نكيرو. Oui, je vais donner une précision parce que la تسعة كوريون جماعة من تربحهم كوريون يا جويت الرئيس. Toutes nos pensées à tous les prisonniers, à toutes les victimes, à tous les prisonniers. Le premier sacré dans la vie, c'est la liberté. Personne ne peut détruire la liberté. ويجيني قوغان dans la fuite l'avant va نخرنا دفر أخرنا la dictature زندنا والله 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 30 verdun que vous allez échouer. La liberté va triompher. تنمير ثم بوغاد تكلم إذا كان نبدأ ضربوك تنمير voilà. ثم بوغاد نبدأ أمستان عثمان بالسلم تكشمد ياسمين وبوزا كشمد سوفتي فريد بوشما كشمد ياسمين وبوزا كشمد بوغاد حمامي أكيد نساتا جارا أول بثيل كان أغافيم نكذا غانا كتاكيد الأربعة ثلاثين ما كان سلاي تسجيل تكيب ظن ديز نمستان عثمان بالسلم غف نسات الأربعة ثلاثين أسا 20 أونفير زوج 23 تنغون يميا مشي دنيا خير ليه الى قيال الساعه هي الدقيقه الى قد سد نفكي ورا شاقينا قلنا ندير الحباس لانفورماسيون يدير الحق نمشي دنيا سكينا ذا قبايلي قال لنا داخل مش قال انستيتيوشن جوديسيير امبورطونت يساهم كانيس سي غلط الحاله فين كيضرون شو كان تصل القبايل كوزمير نرد نتقنا غير في تمثال تاكي دونك ذا شو قلنا اكزاكتومون دونك ذا شو قلنا اكزاكتومون الناس فوالا الى ان كونتاكتي المير الاربعه ثلاثه المير الاربعه ثلاثه il est obligé parce qu'il est tenu تفنت سكران تمثال دونك il est obligé de faire un travail غير تواشو لينا كيا اسقارن بلي كدبر قرويش الى قد تقنا في واشو لينا كينيا ايوا كنا دوسيا كين ويتلحق راه الانترناسيونال الا قد نتكن دقيقه رانا اتنفرو يا رانا لو بروبليم سي كي نيا اوكون غارونتي سي كاينه كاون الزنزنه كاكين ذا مشاك يخدم من يد وكود لو ميراكيني ما بدا مزوارو سي ما خمن اون لاتر ذا الكذب لا لاتر نو مارش با ما رستي نضيو تخمم لا لاتر كونت يزرارا مي ما رست تخمم لا لاتر يوني يزرا يعلم ولو مينيستر دو لا جوستيس يعلم لي بروكورور علمن لو بريزيدون دو لا ريبوبليك يعلم لي سيرفيس لا سيكوريتي علمن صافي علمن وكست مسال تاكينين صافي دير شو دي كورانتورا الا قدر المقود لكن الدوسيه قد يغال رابيدمون غادي تواجوجي وي قاعد يروح ندير الباطل ازن تسرحن وكود يليون اين يخدم اسحك من وين كان يخدم ثاقيت تمثل تمزواروث تمثل تسنات الا قد زر ماكنيا نوثنيا فغان هذيك الزمن لاكسيون غينيا بوبولير عند الغاشيه دانت واشو ليني محباس خاطر لاني محباس النظام ولا قارنا سنيني كان ذوات الاربعه كان يقلان ديال الحباس اكطوالمون لان 500 لاعب هذه تموت القبايل يقلان ديال الحباس لان ويا ضر سبوسان ونزرارا ندثن راه سبوسان ترفدن لان بلو دو 30000 بيرسون نيغن 30000 لاعب هذا سوا انتردي دو سورتي دو تيريتوارنا انتردي دو رونتري او تيريتوار ناسيونال ولا ديك شمن ثاون ديراكتومون القول لي انا الحباس النظام دونك الى قتم سلطه تنوليس دون فاسون لارج ماشي كان نكذمين ناخذ نكذما ناخذ وايض ناخذ ذا النظام تمثلت ياكي محباس يقلان في لي بريزون الجيريان ياكي محباسنا ياكي من فيننا ياك ويقاد اكطوالمون وردي فان ندلان دوي نتبع يونيون حال ميتساكارا مايل مراكي الاربعه كيساي يوكن اسنيف دي سيرفيس مشاكل الحون الشوالي ركز العاليه اثن لانفورماسيون في الحق مقبل ميم ال سوا مي اون اكسيون دونك اش راك الدنيا الشغل كيني تبغى تخدم سي اون مانيبيولاسيون ماشي ندير الخرس تبغى غير ورا شاكي لو كان ندير الخرس تبغى غير ورا شاكي سي لك تفضل دوك سيتينغ باسكو ما راه ندير تخمض لا ليتر المينيستر لا ليتر البروكورور الصدغه في الغاشيه ما تخمض لا ليتر يون يزرا نارا قرنص لا دوليونس مالي يون يزرا زلاكسيون بوبولير كان الى قدولا الى قدر المقود ما قيمه غير ذكر الطابله اسماء در المقود طونك الدوله ودرر المقود الى قلغاشين اذكمل ندير لا لوت اذكمل نقوم النور دونك لانفورماسيون الى قلغاشين غير مولاني محباس فهمنا كني الدوسيه كي الى قد يوضع الانترناسيونال الى قل جناس مرات سلنستمثال تاكي تيس ثلاثه الى اكذوذ ذي لي في مره ذاك ذوذ الى قايف الدنيا دون ماشي الدوله ذاك ذوذ ما يفديد خو كذوذ دون الصح الدوله زمرا سكاك تخدع مي وخدع ثرا ما كذوذ
الا قصد ولاد يفكن المقود دي مزوره ماشي يكون واد يفكن المقود خاطر الغشاد هو انك مزوره كتسمسلت الخداع دونك هاد قوه لي مانيبيولاسيون هاد قوه لي بريسيون امسي كذاكيا وث الحاله لا ريبريسيون وث الحاله لي فيديو ظلفني واش ولات تخدمن ثور ذا شو بغان اد تخدمن المير الاربعه يوكن هذا يخدمون لتر الى اللتر كينيا يوكن زعما اثان يا با دو سوسي اون فا ايسي تروفي اون سوليسيون انشتاقيت سي كركاس لو كان بغان هني تسوفغان سوزكا لو كان بصح فريمون الفغي نسن هني تسوفغان سوزكا ادغاون لا بروسيدور ادرنا الدوسي سي لا كور سوبريم هذا عاودنا الدوسي غادي يتواخذ اكن قلاق الحال هذه اللي ندير لي نظام كومبليمونتير يوكن الدوسي غادي يتواخذ اكن قلاق الحال يو كاين نظام كل سي كركاس جو ريفوز با الديبا لا قضيه لي با دو سوسي مي الا قد تفكر المقود الدوله غادي يفكر المقود تسمى زواروث ماشي غير الغاشي راه يتسزلن ناخذ نكوني راي يتسوغالن غا في ديك الشرار دونك يفو فير اتونسيون ا سا تنمير تنول هكا شويه ديال هنا تنمير